الرحيم سر معذور داستان پنجون جلائيء جو جام ڏنائون ڏکيء کي منگل منهنجي من ۾ ٻاريو هو ته همام ارغ ٿيو آرام ڪاڪل پسي ڪانڌ جو جلائيء جو جام ڏنائون ڏکيء کي هن عشق جي ڏکويل کي جلائيء جو عشق جي بيماريء جو جام يعني پيالو ڏنائون منگل منهنجي من ۾ منهنجي اندر ۾ باهه ٻاريو هو ته حمام ائين جيئن هو ته ائين باهه ٻاري آهي جيئن حمام ۾ معنيٰ گرم پاڻي ۾ کي باهه ڏبي آهي. ارغ ٿيو آرام هاڻ آرام منهنجو ته زهر ٿي ويو آهي مون کان آرام ته مون کان هليو ويو آهي. ڪاڪل پسي ڪانڌ جو مڙس جا وار ڏسي. ڪاڪل پٺي جا ڪفن تنهن ڪونه ٿيو سا درست ٿي دفن ري تنهن تي ٻي نه ڪا منجهه شهادت سا لڏي ۽ لاڏ ڪري. ڪاڪل ڪٺي جا جيڪا انهي زلفن جي ڪٺل هجي، ڪفن تنهن ڪونه ٿيو، انهي کي ڪفن به نصيب ڪونه ٿيو يا انهي کي ڪفن جي ضرورت ڪانهي، سا درست ٿي دفن ري، اها دفن کان سواء ئي معنيٰ انهي رسمن کان سواء ئي معنيٰ پورجي وئي، تنهن تي ٻي نه ڪا، انهي تي ٻيو ڪهڙو حساب ڪتاب ڪهڙو ٿيندو. هي آهي جيئن شهيد ماڻهو شهيد سان ڪو به حساب ڪتاب ڪونهي. منجهه شهادت سان لڏي ۽ لاڏ ڪري اها شهيد ٿي ۽ هاڻ اتي انهي شهادت ۾ لڏي خوشيء سان پئي ڦيريون پائي ۽ لاڏ ڪري ماڻا ڪري. پريندي پاڻ ويو زلف زور ڏنوم ڪاڪل ڪالهه ڏٺوم رخساري تي روپ سين. پريندي پاڻ ويو. هي جڏهن عشق ۾ هن پير رکيا آهن ته پاڻ ويو خود ئي وئي. زلف زور ڏنوم. هن جي زلفن هن جي وارن جو ڪا سڄو زور هن تي وڌو. ڪاڪل ڪالهه ڏٺوم رخساري تي روپ سين. هن محبوب جي رخسار تي ڳلن تي اهو ڪاڪل جيڪو زلف جيڪي هن تي لڙيا پيا ها. ڪالهه جي ڳالهه ٿي ڪري ته روپ سين ڏاڍو خوبصورت پئي لڳو. درد نه لهي داروين، زلف ڪيس ضعف، سندو ڪاڪل ڪاف، ماري معذورن کي. درد نه لهي داروين، هي عشق جو درد دوائن سان ڪونه ٿو لهي. زلف ڪيس ضعف، انهن زلفن جيڪو آهي هن کي ضعيف ڪري وڌو آهي، بيمار ڪري وڌو. سندو ڪاڪل ڪاف، محبوب جو ڪاڪل جيڪو آهي سو ڪاف معنيٰ ان جي پيچن، ماري معذورن کي. اهو ماري ٿو هنن لاچارن کي، عاشقن کي. هاڻ نه جيان جيڏيون زلف ضعف ڪياس، ڪاڪل آئون ڪٺياس، ڀنڀو جو ڀنڀور جو. هاڻ نه جيان جيڏيون اي سرتيون هاڻ آئون جي نه ٿي سگهان، زلف ضعف ڪياس، ان جي وارن مون کي بيمار ڪري وڌو آهي، ضعيف ڪري وڌو آهي. ڪاڪل آئون ڪٺياس، انهي ڪاڪل ان زلفن مون کي ڪهي وڌو آهي، ڀنڀو جو ڀنڀور جو. اي ڀنڀور ۾ جيڪو مون ڏٺو هو گهنڊيندار وارن وارو. پنهونء جي ڳالهه آهي. ڀنڀو جو ڀنڀور ۾، ڪاڪل ڏٺم ڪالهه، هاء تنهن جي حال، زلف جي ضعف ڪيون. ڀنڀو جو ڀنڀور ۾، اهو گهنڊيندار جيڪو ڀنڀور ۾، ڪاڪل ڏٺم ڪالهه، اهي وار مون ڪلهه ڏٺا ها. هاء تنهن جي حال، زلف جي ضعف ڪيون. افسوس آهي انهن جي حال تي، جن کي وارن جيڪو آهي سو ضعف ڪري وڌو آهي، انهن کي ضعيف، ڪمزور ڪري وڌو آهي. ڏينهان ڏاريء ويس، راتيئين روئي رت ڦڙا، لنڊن جي لبيس، هل جهو ته پنهونء ڏي. هي مشورو ته ڏينهان ڏاريء ويس، ڏينهن جو ڏاريء جو بدچلن واري لباس، راتيئين روئي رت ڦڙا، رات جو وري رت ڦڙا پئي روئي، الله جي درٻار ۾ روئي پئي. لنڊن جي لبيس، لنڊن رنڊن جي لباس سان، هل جهو ته پنهونء ڏي، هل هوت پنهونء ڏي. ڏينهان ڏاريء روئي، راتيان روئي رت ڦڙا، منجهه ويچاريء ووء، ٻهران ٻي ٻين سين. ڏينهان ڏاريء روئي، ڏينهن جو ڏاري بدچلن جي مهانڊي، راتيان روئي رت ڦڙا، رات جو وري ڌڻيء جي درٻار ۾ رت ڦڙا پئي روئي. منجهه ويچاريء ووء، هن ويچاريء جي اندر ۾ ووء، ڏک، دانهون لڳيون پيون آهن، ٻهران ٻي ٻين سين، ٻهران وري ماڻهن سان وري ظاهري نموني سان پئي هلي. ٻهران ٻي ٻين سين، منجهه ڪالوڻي ڳالهه، سا تان تون سنڀال، هوء جا ڪيئي هوت سين. ٻهران ٻي ٻين سين، ظاهر ۾ ٻين سان ٻيون ڳالهيون، منجهه ڪالهوڻي ڳالهه، پر هن جي اندر ۾ ڪالهوڪي ڳالهه آهي. سا تان تون سنڀال، اها تون ياد ڪر، هوء جا ڪيئي هوت سين، هوء جيڪا تو هوت سان پنهنجي محبوب سان ڪئي آهي. هي واعدو الست بربڪم قالوا بليٰ وارو اها به ڳالهه آهي. راتين روئي رت ڦڙا، منڌ مرڪي ڏينهن، اندر نيرو نينهن، ٻهران واهه وڙهن سين. راتين روئي رت ڦڙا، رات جو رت پئي روئي، منڌ مرڪي ڏينهن، ڏينهن جو وري ماڻهن سان مرڪي پئي خوش پئي گذاري. اندر نيرو نينهن، اندر عشق جون دانهون آهن، ٻاهران واهه وڙهن ٿي، ٻاهران وري وڙهن سان بد بدڪردارن سان کل ڀوڳ ۾ پئي گذاري. ٻاهران واهه وڙهن سين، اندر منڌ ماتام، سسئي سوٽي ڪڍيا، تعلق سڀ تمام، نيس نينهن نيام، ڏسڻ ڏاريء ويس ۾. ٻاهران واهه وڙهن سين، ٻاهران ظاهر ۾ وڙهن سان بدڪارن سان وهوا لڳي پئي آهي، اندر منڌ ماتام، پر هن جي اندر ۾ هن عورت جي اندر ۾ ماتام روڄ راڙو آهي. سسئيء سوٽي ڪڍيا، سسيء سوٽي سٽ ڏئي ڪڍيا، تعلق سڀ تمام، جيڪي به لڳ لاڳاپا واسطا سڀ ختم ڪري ڇڏيائين. نيس نينهن نيام، هن جي ناموس پردو ان نينهن عشق جو ڪاٿو کڻي ڇڏيو. ڏسڻ ڏاري ويس ۾ هاڻ جهڙي هيء ڏسڻ ۾ ائين پيو اچي ته هيء ڏاري آهي، ڇاڪاڻ جو هن کي لباس جيڪو آهي سو اهو بدڪاريء وارو پيل آهي. ڏسڻ ڪر ڏاري، اندر ستي سسئي، لوڪ نه لکي ڪڏهن، پنهونء پياري، ماڻهو ڏينس مهڻا، هيء ويسي ويچاري، انهيء پر آري، ڪانڌ ڪميڻيء کٽيو. ڏسڻ ڪر ڏاري، ڏسڻ ۾ اچي پيو ته هيء بدچلن آهي، اندر ستي سسئي، پر سسئي اندر ۾ ستي يا پاڪ دامن آهي. لوڪ نه لکي ڪڏهن، عام ماڻهن هنن کي ڪونه سڃاتو، پنهونء پياري، هيء پنهونء جي پياري هئي. ماڻهو ڏيندس مهڻا، هيء ويسي ويچاري، ماڻهو وري هن کي طعنا پيا ڏين ته هيء وري اندر ۾ ويچاري خوش پئي ٿئي. ڇاڪاڻ جو هن کي خبر آهي ته آئون ڇا آهيان. انهيء پر آري ڪانڌ ڪميڻيء کٽيو. هن نڪميء يا گهٽ ذات واريء انهيء طريقي سان پنهنجي مڙس کي کٽيو حاصل ڪيو. جيڪي لنڊي ٿيء، نه ته ٿيء واڻيندڙ وچ ۾، جتن ڪارڻ جيء، ڏيئي مرج ڏونگرين. جيڪي لنڊي ٿيء، يا ته تون رنڊي ٿيء، نه ته ٿيء واڻيندڙ وچ ۾، نه ته ڀڙوي يا دلال ٿي وڃ انهن جي وچ ۾. جتن ڪارڻ جيء ڏيئي مرج ڏونگري. توکي گهرجي ته انهن جتن جي لاء پنهنجو جيء پنهنجي زندگي انهن جبلن ۾ ڏيئي مري پء. لنڊيون لک جيئن جي ڏينهن ڏيهاڙي ڏيهه کي. ڪبو ڪوهه ستن جي ڍڪيو ڍڪين پاڻ کي. لنڊيون لک جيئن. الله سائين لنڊين کي لکين سال حياتي ڏي يا انهن جي عزت جي هاڻي هن لکيو آهي لک معنيٰ تعداد پر هونء ڪٿي آهي ته لک. معنيٰ هيء ويليو ٿو ٻڌائي ته هن جي لنڊن جي جيڪا ويليو جيڪا آهي سا تمام گهڻي آهي. جي ڏين ڏيهاڙي ڏيهه کي، جيڪي پنهنجو سدائين ڏيهه کي، جيڪي اچن پيا انهن کي پنهنجو جسم ڏين پيون. ڪبو ڪوهه ستن انهن پاڪدامنن کي ڇا ڪبو، جي ڍڪيو ڍڪين پاڻ کي، جيڪي رڳو پاڻ کي ڍڪڻ ۾ آهن. لنڊيون لک جيئن، جي ڏين سر سڀ ڪنهن، ستيون سڀ مرن، جي ورن ساڻ وينگيون. لنڊيون لک جيئن، جي ڏين سر سڀ ڪنهن، سڀ ڪنهن کي پنهنجو جسم پيش ڪن پيون. ان ۾ نه عمر آهي نه ڪهڙو به آهي، ڪير به آهي، ان کي ئي پنهنجو جسم پيش ڪن ٿيون. ستيون سڀ مرن، اي پاڪدامن سڀ مرن، جي ورن ساڻ وينگيون، جيڪي پنهنجي مڙسن سان به ڏنگيون هلن ٿيون، انهن کي به تڙپائينديون آهن. لنڊيون هن لوڪ ۾ مر هزارين هون، اٺئي پهر انگڙا ڌويو ڌويو ڌون، پير پٽ نه پون، ان جا عبداللطيف چئي. لنڊيون هن لوڪ ۾، مر هزارين هون. شاهه صاحب ٿو چئي، اهي لنڊيون جيڪي آهن سي هن جهان ۾ هزارن جي تعداد ۾ هجن، معنيٰ لاتعداد هجن. اٺئي پهر انگڙا ڌويو ڌويو ڌون، اهي اهي آهن جيڪي اٺئي پهر هر وقت پنهنجا عضوا پيا ڌوئين. هڪڙو گراهڪ آيو، وري عضوو ڌوتئون، وري ٻيو آيو، معنيٰ هر وقت اهي رڳو پنهنجي عضوا پيون ڌوئن. پير پٽ نه پون ان جا عبداللطيف ته شاهه صاحب چيو ته انهن جا پير پٽ تي رکجن ئي ڪونه ٿا، معنيٰ اهي فرحت وٺن ئي ڪونه ٿيون. ستي سيڏائي لنڊي ٿي لاڏ ڪري، آسرو آهي لنڊيء کي لبيس جو. ستي سيڏائي، اها پاڪ دامن جيڪا آهي سا پاڻ کي سڪائي پئي، لنڊي ٿي لاڏ ڪري، اها رنڊي جيڪا آهي سا لاڏ پئي ڪري، ناز نخرا پئي ڪري. آسرو آهي لنڊيء کي لبيس جو. انهيء لنڊيء کي پنهنجو لباس جيڪو اٿس، جيڪو ان جو سهارو آهي، جيڪا ظاهر ان جو آهي، ان جو ان کي وڏو سهارو آهي. لکڻ جي لنڊن جا لوڪن چڪا چوء. پرو تن کان پوء جي ايندن ويندن سنديون. لکڻ جي لنڊن جا لوڪ نه چڱا چوء. لوڪ ڪونه چوندو ته هنن جا لڇڻ جيڪي آهن سي چڱا آهن، ڇاڪاڻ جو اهي بدڪار آهن. پرو تن کان پوء جي ايندن ويندن سنديون. اها خبر انهن عام خاص ماڻهن کان پوندي جيڪي هنن وٽ ايندڙ ويندڙ هوندا، انهن کي خبر پوندي هنن وٽ ڪيتري سچائي آهي. تن جيسر ميرياڻين جس جي لله ڪارڻ لنڊيون، تني لڳي م ڪس جي ايندن ويندن سنديون. تن جيسر ميرياڻين جس، اي جيسر ميرن وارن کي جس هجي، انهن کي شاباس هجي، جي لله ڪارڻ لنڊيون، جيڪي خدا ڪارڻ لنڊيون ٿي پيون. تني لڳي م ڪس، انهن کي نقصان نه پوندو، جي ايندن ويندن سنديون، جيڪي عام خاص ماڻهن جون آهن. تن جيسر ميرياڻين جس جي لله ڪارڻ لنڊيون، لالائيء جي لطيف چئي ڪانه رهين ڪس، هت به رهين رس، هت به گڏيون هوت کي. تن جيسر ميرياڻين جس، انهن جيسر ميرياڻين جي عورتن کي شاباس هجي، جي لله ڪارڻ لنڊيون، جيڪي خدا ڪارڻ لنڊيون ٿي پيون. لالائيء جي لطيف چئي ڪانه رهين ڪس. شاهه صاحب چئي ٿو انهن جي جي ڪا به ڪس ڪا انهن کي کوٽ ڪو نقصان نه پيو. هتي به رهين رس، هتي به هو پناهه ۾ رهجي ويون. هتي به گڏيون هوت کي، هتي به هوت کي پنهنجي محبوب کي مليون، انهي وٽ به سرخرو ٿيون. هتي هڪڙو قصو آهي ته شاهه صاحب سفر سانگي انهي جيسلمير جي پاسي مريدن ۾ ويو. سو مريد جيڪو هڪڙو هو، انهيء گهر جو ويو ته مريد پاڻ هو ڪونه، ان جي گهر واري هئي. هاڻ مرشد آيو، غريب ماڻهو، مائي پريشان ٿي پئي ته هاڻي ڇا ڪريان. هڪڙو سيٺ هوندو هو، اهو چاهيندو هو هن کي، ان عورت کي، پر هيء پاڪدامن هئي، هن کي ڪڏهن هن ڪونه ڏني ڪا سنوت. انهيء جو مجبور ٿي پئي. مرشد آيو آهي، هيء وئي انهيء سيٺ وٽ ۽ سيٺ کي چيائين ته مرشد آيو آهي، مون کي ڪجهه سيڌو سامان ڏي. هن چيس، هوء منهنجي خواهش اٿئي، ڪيئن هاڻ آئون مرشد ٿي وڃي، پوء هاڻ توسان ٻڌل آهيان، مجبوري آهي. سيٺ کي خيال آيو ته هي ڏينهن آئون هن کي منٿون ميڙيون ڪندو هوس، هن ڪڏهن هائو ڪانه ڪئي، اڄ جيڪو آهي هيء راضي ٿي وئي آهي، پنهنجو مرشد ڪهڙي شيء آهي، ان مرشد کي ڏسبو. بهرحال هو به آيو اتي ۽ چيائين ته آئون اهو ماڻهو ته ڏسان. جنهن مهل ڀٽائي صاحب کي ڏٺئين، ڪئين هيڏانهن هوڏانهن اتي هن کي ڏٺو ۽ هن جي سچائي ڏٺئين ته سيٺ جيڪو آهي سو هن پنهنجي بدڪاريء واري جيڪا خواهش آهي ان تان هٿ کنيو، هن کان معافي تلافي به ڪئي ته شاهه صاحب اها ئي ڳالهه ٿو ڪري ته هتي به رهي نه رس، هتي به رهجي آئي، پناهه ۾ رهجي وئي، هتي به گڏيون هوت کي، هتي به سرخرو ٿي ويون. اڃا ڪي آهين جيسر ميرياڻي جس جڳ ۾، نيو لڱ لائين لله لڳ لطيف چئي. شاهه صاحب چيو ته اڃا ڪي آهين جيسر ميرياڻيون جڳ ۾، اڃا به ڪي جيسر ميرن جون مايون زماني ۾ دنيا ۾ آهن. نيو لڱ لائين پنهنجا عضوا پيش ڪن ٿيون. لله لڳ لطيف چئي. لطيف سائين چيو ته خدا ڪارڻ. جيسر ميرياڻي جڳ مان لڏي ويون لوء، هاڻ هنيان پوء لنڊيون رهن لب ۾. جيسر ميرياڻيون جڳ مان لڏي ويون لوء، هي هن جهان مان لڏي هن جهان ڏي ويون هليون. هاڻ هنيان پوء هنن کان پوء لنڊيون رهن لب ۾. هاڻ اهي لنڊيون جيڪي آهن سي لڪ ڇپ ۾ مڙئي رهن پيون ايڪڙ ٻيڪڙ. وائي. ايندو هوت ڇپر جو ڄام جيڏيون ڪين ڇڏيندو ڪڏهن. اي سرتيون اهو هوت ڇپر جو ڄام جبل جو ڄام پنهون ايندو ۽ مون کي ڪونه ڇڏيندو ڪڏهن به. ويهان ڪيئن ڀنڀور ۾ ڪري من مدام آئون پنهنجي دل کي قرار ۾ رکي ڀنڀور ۾ ڪيئن ويهي ويهان. ڪاهي رسنديس ڪيچ کي جتي سندو گوهر گام آئون هلي ڪاهي رسنديس ڪيچ کي، جتي سندو گوهر گام، جتي ان ماڻڪ جو ڳوٺ آهي، معنيٰ پنهونء جو وطن جيڪو آهي، اوڏهين آئون ضرور هلنديس. مران تان مان لهان، ٿيان ڪيچن تان قربان. جيڪڏهن آئون رستي ۾ مري ويس ته منهنجي عزت ٿيندي ۽ ڪيچن تان آئون قربان ٿينديس. پيرانديء پنهونء جي منهنجو ٿئي مقام، منهنجي خواهش آهي ته پنهونء جي پيرانديء ۾ منهنجو مقام ٿئي، آئون انهيء پيرانديء ۾ دفن ٿيان. ويجهو وراڪن ۾ ايندو سو امام، اميد اٿم ته اهو وراڪن ۾ ورن وڪڙن ۾ ايندو سو امام اهو رهبر مون کي ايندو مون وٽ والله اعلم.